توصيات المدرب من أجل أن يكون بديلا لريفاس. واو، من متى الغزلان صايرة تسعف؟ بالعادة المسعفين يشيلون الألم مو يزيدون الألم. المسعفين يشيلون الألم ويسعفون الشخص من الألم مو يزيدون الألم. وهنا ريفاس المصاب، هنا ريفاس المحظوظ وليس المصاب. هنا كأن حال ريفاس يقول جاءتني الإصابة وزاد الألم، وعندما أسعفوني زاد الألم، وعندما أنزلوني زاد الألم، وظل يزيد الألم إلى أن يرقم وحدة أو يعطيها snap أو أي شيء، بل بيرقم وحدة بالغلط أو أي شيء. لكن بالعادة يعني صدمة، يعني شوف يعني رقم وحدة وخلي لي ثلاث، يعني خلنا ناخذ لنا شيء، حصة، نطلع لنا بشيء. لكن أول لاعب بتاريخ كرة القدم محظوظ جدا. يا ليتني كل يوم أنا لاعب وانصاب، بالتأكيد سيكون شيء إيجابي.